عليكم خوتي خواتاتي، كراكم دايرين؟ صافا صحه بخير لاباس؟ حنا صافا اون فا بيان، تو موند فا بيان، كاع اللي بصحته بخير. وان شاء الله لي فيديو نتاوعي يلقوكم في احسن صحه، هكا يقولوا، يلقوكم بخير ويلقوكم على خير. وفوالا اليوم الحال حنا راه عندناه عليها، على حنا نقول لك حنا نحوسوا على السمش كي ما تكونش السمش صافا. اليوم الحال راه عندنا النوم، البرد، المغيام، صافا با دو تو. Et puis bref, voilà, j'avais pensé partager mon petit repas avec vous. Alors اليوم غادي ندير معاكم هادو سي دي كونيل ناتور وزو. كاين دي كونيل سي اون روسيت ليوناز، هادو كاين دي كونيل او بروشي، لي كونيل او فولاي à la volaille plutôt. Et puis هادو دي كونيل ناتور، وبنتي تبغي نتمتع عليهم. جيتهم لها صافي 2-3 جور، كل يوم ماما ديري لنا لي كونيل، ديري لنا لي كونيل. سي une recette très facile. Je voulais faire un petit gratin avec. Alors il y a 3 façons de la faire. انا نديرها في الفور avec de la sauce béchamel. في هذه لا صوص بيشاميل نقدروا نزيدوا لي شامبينيون، فرomage râpé ونديروا صوص بيشاميل ونديرها في الفور غراتيني. On peut aussi la faire نطيبوها في الماء، de l'eau bouillante، نطبخوا الماء ونقيسوهم فيها، كي يطلعوا شويه نقلعوهم اون لا سير افيك اون فيوند ولا بواسون ولا. ونقدو اون troisième fois aussi نشروهم ولا نخدموهم، نقطعوهم اون طرونش، اون لي فوي بوالي دون اون بوال افيك دو بور، نقلوهم on les fait dorer à la poêle et des deux côtés. تاني qu'on les accompagne avec une viande ou un poisson ou là. Voilà. Alors انا اليوم غادي نديرهم juste un petit gratin où je vais accompagner avec de la viande, des côtelettes dans le four. Et puis voilà. Alors تابعوا معايا. Et puis je vais faire aussi un gâteau à l'ananas. D'habitude نديرها à la pomme, aujourd'hui je vais le faire à l'ananas. Voilà. كنت غادي ندير في هذا البلا ساعه صغير بزاف، دونك جو في فير دون سولوي-لا واحد اخر داه ولدي فيه الماكله ما ردهليش. عندي واحد اخر شويه صغير على هذاك كان جاني غاية، حسبته راه عندي ساعه ما لقيتهش، وفهمت كنت داوه اليوم ما ردوهليش. هذا صغير بزاف. فوالا جو لي با بلاص لا باسكو فو با كي سوا ترو سيري ينتفخوا. هادو مخدومين بلا فارين بالبيض هكا. هذا صغير بزاف، j'en ai pas besoin. Voilà. ندير ساهلين ماهلين دي كونيل هكا يجو. فوالا انا ندير فوقهم خدمت لا كريم بيشاميل، خدمتها باش ما يجينيش الفيديو طويل، خدمتها الصباح راها بردت. تاني غير نقلو شويه توم وشويه زيت زيتون ونزيدو فوقها الفرينه، وكي تحمص شويه ديك الفرينه نزيدو فوقها الحليب. مو جي راجوتي ان نوف وخلط كي عقادت، زدت شويه كي طفيت زدت شويه مغرف كريم فريش وزدت فرomage رابي، شويه ملح شويه حروش شويه نواد موسكاد. ايوا قطعت شويه معدنوس، كان عندي معدنوس قطعت شويه معدنوس. فوالا ونديرها دون الفور جوست غريي تحمر. فوالا نزيد فوقها فرomage رابي، هيا صاير. Attends, je rajouterai un peu de thym ou bien d'herbe de Provence. Attends, je vais rajouter un peu de thym. نقدروا نديروا herbe de Provence، نقدروا نديروا ce qu'on veut اللي كاين اللي عندنا نديرو. فوالا ونديره dans le four. ندير ma viande. En même temps مع les quenelles dans le four. Voilà. نزيد لا زيت لا والو، غير كيما هاك ونديرهم dans le four مع
الفور يحمى je fais mes quenelles وندير لا viande. Les quenelles غادي شويه. Bon هنا je vais faire caraméliser mon sucre. هذا c'est le sucre de canne. Ah oui, il commence. نقص له. Le sirop تاعه 2 cuillères. C'est encore un peu. J'avais mis 2. Je rajoute. Moi, j'ai pas voulu rajouter de l'eau. J'ai rajouté le jus de l'ananas. Voilà. Ah ouais, mon sucre. Mon caramel est prêt. درت هذا المول pour le démouler facilement en silicone. وندير فوقه الكراميل ديريكتومون. ها راكم تشوفوا. ونديرهم فوقهم. Comme ça, il faut les passer pour laisser passer la pâte. Pour faire le gâteau, j'ai besoin d'un saladier, d'un fouet, 2 gros œufs ou bien 3 petits. أنا راه ما عندي صغار درت 3. 100 g de sucre, 100 g de farine, 100 g de beurre, 100 g de sucre, une pincée de sel, 3 œufs. Le caramel أنا درته هنا وحطيت فوقه mes ananas. أيوه بسم الله. Ah oui, une cuillère à café de levure chimique, une pincée de sel. Moi je râpe un petit peu de citron. Le citron وين ما يروح يمشي معايا مخلوق. بصي فعلا. بسم الله. Voilà. Un œuf. 2 3 parce que مع إصرار. السكر. Je mélange tout ça. Pas besoin de. Moi je suis gauchère donc نخدم بزاف la gauche لا غالب يا الطالب. Et c'est galère hein d'être gauchère. حق الله العظيم. Je mange avec la droite. J'essaye. Mais gaucher, je fais plein de dégâts. Une pincée de sel. Voilà. 100 grammes. ها هو اللي رامولي كاع خرجته من الصباح في السعداب. Voilà. Je râpe un peu de citron. أنا كاع مجروحة من يدي. j'ai râpé hier j'ai fait un gâteau كاع جرحت روحي. نهضر مع ولدي و je me suis râpé le doigt. الدم قاعد يسيل. Moi je fais attention maintenant. Enfin le citron rien بغيت نزيده في لا روسيت ما كانش. Une cuillère à café de levure chimique نديرها في الفرينة. يا حي. واه قلت لكم غوشير. قلت لكم انا عرفتكم. طيحت نصها ما شفتش ودايره من هي ونشوف وكان نخدم ونشوف برا شكاين. نخلطها مليح تجي كيما هاك. ها ايوا نديرها من الفوق. ها voilà. J'ai fait du pain naturel وهذا درت فيه des noix. فوالا هذا درت فيه لي نوا وهذا ما درت فيه والو.
Je vais faire du pain brioché. J'ai préparé mes deux في هادو انا عندي هادو تاع كيك. Je ramène ma spatule. نكمل تاع النقاش. ما باتش جو ندير شويه فانيلا في هذا تانيك وفي هذا. Je commence dégazer هذا. Alors, je fais rouler un ندير هكا. regardez. على حساب لو بلا. شوفي يجي شنقول لكم يجي كيما لا بغياش. هو خبز. فوالا. نخليه ان بو يطلع بلا ما طابو الكغاتان والكوتليت هذا نخليه على فان ويجي او ميم طون. فوالا. جو في لا ميم شوز. هذا درتها هاك وهذه درتها كيما هاك. نغطيهم نخليهم يطلعوا. ايا ونعاود ندير لهم شويه جون دوف ونطيبهم. ها مون غاتو طاب. فوالا راح ميزلق. نخلي غير شويه ابخي جو ديمولي. ها شوفوا كي جا زين زين زين. مون غاتو شوفوا كي شباب. جو ديمولي. اي لا لو بان ها هو طلع. هذا درت جون دوف و غران سيزام. هذا مكان الجنجلان. وهذا درت جون دوف ودرت غران دو شيا ودرت غران سيزام. غران شيا و الخشخاش وقيله غران شيا بلس جنجلان. وجي في دي بوم دو تير طيبتهم في الماء. Je vais faire une raclette. Je vais faire avec vous les champignons. J'ai fait ma salade أنا غسلتها. غادي ندير معاكم شامبينيوني. غادي غير نقليهم. راني درت المقلة حمار ندير فيها شوية دهان. et puis voilà. وسيرها حامية. Voilà. Je fais revenir شوية زيت زيتون. je remets. ندير شوية راس توم de l'ail. je rajoute mes oignons. je fais revenir نقلي هادو كاع زوج. هيا ونعاود نزيد لي شامبينيون. نقص عليها
خياتي فهم شفت مغرفة تاع اللوح سي ميو. هاي مون غراتان طاب. خياتي شوفوا ها مون غراتان ها هو جات شباب. لا فيوند راها طيب. راه عندي فلوغ دو سيل على تروف. والله اللي طاف كيجي شباب ما باقيش بزاف. Je vais rajouter un peu de thym. Poivre noir. Et puis voilà. هي وصلنا من بئس الله يسلمك. بالله عليه جو نيتوا. شوفوا خياتي جاي خليته برد غير شويه. وعلاه سورتو هادو لي غاتو كراميليزي واحد يديرهم فيها مول ان سيليكون. ما بغيتو ديروا الاناناس ولا ديريو دي بوم ولا ديروا. شوفوا كي جا شباب. trop bon et trop facile à faire les fruits. جربوها وقولوا لي. لي شامبينيون معدنوس دائما يجي شباب المعدنوس. معدنوس خاصنا نعاود نشري بقى لي غير هاد القزه. هذا السيزو غير تاع الطياب بوغ سبيسيال كوزين نقطع بيه كاع صوالح الكوزينه. خليتها غير الطياب زعما. شوفوا الحلقه هدايا برا عندك الحلقه هدايا برا النويوه حركه ماشي شبيه. شوف خوا il pleut. Bon, les plantes, c'est bien ça, arroser mes plantes. Alors, خبيزاتي راهم يطيبوا. درتهم فورميل تاع الفوق. فوالا اللي في ها هو خبزي طاب. ها هذا حامي. هذا اللي درته افيك دي نوا داخل تاني كان طاب من الفوق ومن تحت فريمون بيان. ها je vous montre. هذا حامي. Voilà, il est vraiment bien. طاب غاية. وهذا قطعت هذا درته افيك دي نوا بور شونجي ان بو. خاطر دير لي زوليف خاطر دي نوا خاطر. Voilà. J'ai fait une raclette parce qu'on a fait plusieurs jours le mradois. Voilà. Mes quenelles. Ils sont là. Alors. Moi il me reste voilà, j'avais du taboulé كان باقي لي من البارح. Moi j'adore ça. J'ai plus de charcuterie. كلاوها وما كلاوليش لا raclette. Alors j'ai sorti, j'avais un grand paquet du saumon. On va manger du saumon, une salade. Donc pour mes quenelles, بنتي متموت على les quenelles. ها. Ben non, je prends un plus grand. Voilà, هادو هما لي كونيل de viande avec. Voilà, ها هما يجوا من الداخل من برا تاني كاي sont bien dorés. هادو هما لي كونيل. لي كونيل ناتور. ديري معاها un peu de viande hachée, un peu de côtelette, un peu de champignons.
باسكو بنتي ما تبغيش ما تبغيش لا راكليت. داك هي فوالا صافي اون بيل اسيت. elle va manger ça. فوالا لي في الحمد لله تغدينا كملنا. لميت معيني درت لا ماشين اون غوت. اي انا وجدت بور لو غوتي باسكو مازال الوقت لو غوتي. ياك ولدي الداق ولدي الصغير كلا غير شويه عاود قال لك جو غوتي الكاطو. هي قلت له ها غوتي الكاطو عجبه. لا بخي اون بتيت بار سا سخا بور لو غوتي بسياسه مازال الحال. هذا الكاطو اللي درت هذاك النهار مازال باقي لي اون بتيت بواط. وجدت كيسان تاع لاتاي باش بسياسه غير دوك نتوضا نصلي جو مو بوز ان بتي بو ريح. اي فوالا لميت كاع صوالحي كل حاجه في بلاصتها. هنايا كنت نكمل نمسح لا بلاك دو كويسون. ها كل حاجه في بلاصتها. كنت بقيت لي غير هنايا بو تراس. Voilà, j'ai mes produits et puis là je repasse avec le produit habituel. J'ai préparé une tisane. هنا كاين فطار كنت نصلي قبل. شوف غير تيزان ندير معاها شويه سيترون. عندي سيترون فيغ وعندي من هذيك بقالي تاني سيترون. وهذا غادي نقطع من طرونش ونديرها في الماء وندير معاه دو برونش تاع نعناع. اي كل ما نعطش نشرب منه. هذه هي فوالا. نشوف انه برا مازال الحال مغيم. اي هذه هي الشيلات والشاشره وخوتي وخواتاتي. ونقول لكم ها نسلم عليكم ونموت عليكم ونبغيكم. كثروا لي جيم كثروا لي لايك. الى البروشين. سلام.